سلام دوستان، وقتون بخیر. با مبحث جدید در خدمتتون هستم. فعل‌های کاربردی. 40 تا فعل کاربردی در زبان ترکی استانبولی. بریم که بخونیم. ابتدا لایک و سابسکرایب یادتون نره که همیشه از ما حمایت کنید تا حالا ما کلیپ های بهتری بتونیم براتون آماده کنیم. حتما حالا لایک و سابسکرایب کنید که در ادامه کلی مطالب جدید در خدمتتون خواهیم بود. بریم سراغ درسمون. خب به ترتیب ازشون براتون میخونم. atmak، atmak، باز کردن. atmak یعنی باز کردن. anlamak، فهمیدن. anlamak. bakmak، bakmak، نگاه کردن. banyo yapmak، banyo yapmak، حمام کردن. başlamak، başlamak، شروع کردن. bilmek، bilmek، دانستن. خب صفحه بعدیمون. binmek، binmek، سوار شدن. inmek هم به معنی پیاده شدن هست. اینجا البته ننوشتم. inmek یعنی پیاده شدن. bitmek، بیتمک تمام شدن، تمام شدن. buluşmak، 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 ملاقات کردن. çalışmak، çalışmak، کار کردن. çalışmak به معنی کار کردن. çıkmak، خارج شدن. demek، گفتن. بریم سراغ صفحه بعد. dinlenmek، dinlenmek، استراحت کردن. dinlemek، dinlemek، گوش دادن. نگاه کن. dinlenmek استراحت کردن. dinlemek گوش دادن. sevmek به معنی دوست داشتن. söylemek گفتن. duş almak دوش گرفتن. sormak، sormak به معنی پرسیدن. بریم صفحه بعد. خب spor yapmak، spor yapmak، ورزش کردن. girmek، girmek، وارد شدن. git، gitmek، آیا با نقطه به صورت ای تلفظ میشه. gitmek، رفتن. tanışmak، آشنا شدن. tanışmak، آشنا شدن. temizlemek، تمیز کردن. temizlemek، تمیز کردن. hazırlanmak، hazırlanmak، حاضر شدن. بریم سراغ صفحه بعدی. nefret etmek، nefret etmek، متنفر شدن. oturmak، oturmak، oturmak به معنی نشستن. oynamak، oynamak، بازی کردن. özlemek، özlemek، دلتنگ شدن. pişirmek، pişirmek به معنی پختن هستش، به معنی پختن. مورد بعدی. para çekmek، para çekmek به معنی پول برداشت کردن. بریم سراغ صفحه بعدی. yürümek، yürümek، راه رفتن. yüzmek، yüzmek، شنا کردن. yatmak، yatmak به معنی خوابیدن. yemek، yemek به معنی غذا یا خوردن. هر دو معنی رو میده این فعل. خب من یک بار دیگه از روی این فعل های آخر تلفظ میکنم. yürümek، yüzmek، yatmak، yemek. خب حتما این حالا فعل ها رو یاد بگیرید. فعل های بسیار کاربردی و مهم در زبان ترکی هستش. حتما اینا رو یاد بگیرید. هر سوالی داشتید من جوابگو هستم. لایک و سابسکرایب یادتون نره که نیازمند حمایت شما هستیم. در ادامه با کلی ویدیوی جدید و
با موضوع جدید در خدمتتون خواهیم بود.